پئے بھئی اے ویڈیو نہیں بݨواوݨا چاہندا، تے اے نا ہر ویلے ایندے ہٹ نویٹن ساݙے نال، اے آہدا بھئی تساں اساں کیش نہیں وکھویندے۔ تے اے ݙٹھا وے بھئی، اے سامݨے ݙیکھو ملک انصر آیا ٻیٹھا ہے، تاں کوئی جواب نہیں ݙیوݨا چاہندا ہے ساکوں۔ اے کوئی استاد جی، کتنا دیر ہے؟ تقریباً گھنٹہ۔ تقریباً بھائی گھنٹہ دیر ہے۔ ملک انصر آن کانڈھا پہنچ چکا ہے ساݙے کول۔ تاں اے ݙیکھ اتاں، ݙیکھ نہیں تاں میں اتوں او آندی پئی وی بھائی، کیسے ہوݨ لڳسی۔ بس ٹھیک ہے۔ بھئی بالکل ملک حمزہ اپݨے مال منتر تے لڳا ٻیٹھا ہے۔ بھئی اے مٹیریل کٹیندا ٻیٹھا ہے۔ بھئی ساݙا کک وی اندروں کھڑا ہے، ملک ببلو ارشد، ارشد ببلو۔ بالکل اے مال منتر تیار ہے۔ بھئی اتھاں وی تیار ہے، سامݨے ݙیکھ سڳدے وے۔ تاں حالے مٹیریل تیار تھیندا پئے ٻہوں۔ بسم اللہ الرحمن الرحیم، اللہم صل علی محمد و آل محمد۔ بھئی کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ تاں بھئی اڄ ہک مزیدار ولاگ شروع کرݨ والے ہیں۔ بالکل اڄ اپݨے کمرے دے وچ ہک ولاگ شروع کریندے پئے ہیں۔ تاں بھئی اڄ ہک ٻہوں وݙی دعوت ہے۔ دعوت اے جی ہے کہ ہک دوست کھویندا پئے، لیکن او آکھے بھئی ادھا سامان میں گھن ݙیساں، ادھا تساں گھن ݙیسو۔ تاں میں آکھیا ساکوں منظور ہے بھئی، جیویں تساں آکھسو اوویں کر گھنسوں۔ تاں بھئی کیونکہ حمزے دے ݙیہاڑاں یا اوندے ݙو ترے گھٹ ہن، میں آکھیا کوئی ݙو ترے دعوتاں کر گھنوں، انہاں نال شغل میلہ لا گھنوں۔ تاں ولا ویندے ہیں، حالے تاں ریسٹ the time ہے، حالے میں ریسٹ کریندا پیاں، بالکل ہݨے اپݨی دکان توں واپسی کیتے۔ تیکوں پتہ ہے بڑا مشکل کم ہے ساݙا، مٹھائی دا کم ہے، بڑا محنتی کم ہے، ذرا ذرا کٹھا کرݨا پوندا ہے، ذرا ذرا مطابق نہ ہوندا، نازک کم ہے۔ تاں ہک گرمی ہے، گرمی اتنی ہے کہ بھئی بالکل نہ اتھاں کم ویلے نہ پتہ لڳدا بھئی بندہ کم کریندا کھڑا ہے، بھا ہاں دے اتے جھلݨی پوندی ہے۔ تاں بڑے طریقہ کار نال اپݨا کم ریڑھی ودے ہیں کہ کروں بھئی روزی روٹی وی کرݨی ہے، کیونکہ نہ اگر روزی روٹی نہیں کریندے تاں بکھ مردے ہیں۔ تاں اپݨی او روزی روٹی کر کے ہݨ ریسٹ کریندے پئے، ریسٹ کرݨ توں بعد کوئی 1.5، 2 گھنٹے بعد ولا اٹھسوں، نہا دھو کے نماز شماز پڑھ کے ولا نکلسوں، ولا سامان شمان گھنݨا ہے، سامان شمان جیویں گھندے ہیں ولا تہاݙے نال رابطہ کریندے ہیں بھئی کیشے کیشے گھنسوں، کیشے نہ گھنسوں۔ ولا سارا اڄ ولاگ بھئی بالکل پاوݨا ہے۔ اڄ جیشے بݨیندے پئے ہیں، کیشے کھویندے پئے ہیں، کتنے مہمان ہیں، سارے ݙسیندے ہیں تہاکوں۔ بالکل تیاری ہے سودا سلف گھنݨ دی، ملک حمزے دے انتظار دے وچ کھڑے ہیں۔ ملک حمزہ آوے تاں ولا ونڄوں کوئی سودا سلف گھننے ہیں۔ بالکل روڈ دے اتے کھڑے ہیں، بالکل اے سامݨے روڈ ہے، اے وی روڈ ہے قبرستان دے سامݨے۔ اے ملک حمزہ اے آندا پئے سامݨے۔ ایکوں کم سے کم میں پنج کالاں کیتے، پنج کالاں کرݨ توں بعد اے ہݨ آندا پئے۔ ݙیکھو، ویندے ہیں، سودے سلف گھننے ہیں، سودے سلف گھنݨ توں بعد جیشے بݨیندے پئے، او وی تہاکوں ݙسیندے ہیں بھئی کیشے بݨیندے پئے۔ ہاں، کیا ڈرامہ ہے تیرا؟ پنج کالاں کیتے تیکوں، پنج۔ آیا کھڑے یار، میں یار اُݙے گھر والا لڳا ڳیا، چاچو دے گھر تاں لیٹ تھی۔ تیرے گھر آیا، اڳوں اڳوں ڳالھ ہی نہیں گھننے نو آدن، ودی کونی، کوئی حمزہ کونی تاں۔ بھلا بندہ کیڑھا کڈھے، اے تاں ݙسا۔ کوئی بندہ ہو تاں میں موبائل تے کڈھے۔ ہاں تے پتہ اوں کیا کرے۔ اڳوں میکوں کھیل لیا، میں کال کٹ کے میکوں پتہ ٻال دے تے موبائل آ ڳئے۔ آؤ جلو۔ فائنلی حمزے کوں نال گھن آئے بھئی۔ ہیں؟ روٹیاں دا اوکوں آکھیا تے اوکوں 20 روٹیاں ٻہوں نی۔ 20 روٹیاں آکھین۔ فون کر اوکوں 20 روٹیاں دا۔ ݙیکھ گھنو بھئی، ودھ ونڄے کھٹے نہیں۔ ہاں؟ تاں تپل والی گھر دی بݨویندے پئے۔ تاں بھئی بالکل نہ اتھاں آئے کھڑے گوشت گھنݨ۔ گوشت گھندے پئے تاں بالکل آرڈر ݙیچ ڳئے۔ تاں جیویں گوشت گھنے اوندے بعد اتھاں ویندے ہیں۔ اے نگو سامݨے ویندا پئے۔ کیا ہے؟ کیا ہے؟ آئی ایک بندہ۔ ہیلو بھائی نگو۔ بھئی نگو ساݙے کول ناراض ہے، اڄ کل ولاگ دے وچ نہیں آندا۔ ہاں ہاں، انتے ݙیکھو، انتے ݙو آئے۔ بھئی بالکل نا، روڈ دے اتے آئے کھڑے، روڈ توں بھائی جان گھنݨ آئے کھڑے گوشت۔ اوندے بعد نا اے وی گوشت ہے، ایندے بعد ہک ٻیا گوشت وی گھنݨا ہے، کیونکہ نا ٻہوں سارے مہمان آندے پئن، مہمان جیویں مہمان آسن، او وی ݙکھیندے ہیں تہاکوں۔ حالے تاں اپݨا سودا سلف گھنݨ آئے کھڑے ہیں۔ ہاں۔ تاں ہک بندے کوں 20 روٹیاں آکھیاں سے، 22 روٹیاں۔ شاید پوریاں تھی ونڄن۔ میں اوندا دوست ہاں۔ توں یار ہیں، دوست ہیں حمزی دا؟ حمزی دا توں کون ہے؟ میں چاچا۔ توں چاچا تھیندے؟ نہیں، نہیں، او میرا چاچا تھیندے۔ اچھا، او تیرا چاچا تھیندے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ تو بھائی، فائنلی سامان شمان گھن گھدا سے۔ سامان شمان گھنݨ توں بعد چیزاں دے اُتے نا، او لڳدا پئے، مسالہ شسالہ لڳدا پئے۔ تاں ٻہوں ساریاں چیزاں ایہو جیہاں ہن جیڑھیاں گھدیاں سے، اݙے دے اُتے ولاگ نہ بݨا سڳے، کیونکہ نا ٹائم نہیں ہے کہ ولاگ بݨاواں۔ لیکن میں آکھیا رات دا ولاگ نال نال سٹارٹ کریسوں۔ ٻہوں ساریاں ایہو جیہاں چیزاں گھدیاں سے جیڑھیاں نا اتھاں کیمرہ آن نہ کر سڳدے ہاسے، لیکن ہݨ بالکل حمزے دے گھر دے اڳوں آئے کھڑے ہیں۔ تاں سامان شمان ہے؟ آندا پئے، آندا پئے۔ تاں جلدی اوکوں بھیج۔ کم ہے۔ توں حمزے دا کون ہے؟ چاچا؟ ہاں؟ تیرا نام کیا ہے؟ عارف؟ بالکل سامان شمان ریڈی کر کے تاں حمزے کوں ݙتا سے، او تھوڑا سیٹ اپ تھیندا پئے۔ ولا او گھدی ویندے اتھاں دکان اپݨی تے جلیبی والی تے اتھاں ونڄ کے سارا جیویں جیویں چیزاں بݨیندے ٻیٹھے رہسوں، سارا ولاگ بݨیسوں۔ بالکل ملک حمزہ اپݨے مال منتر تے لڳا ٻیٹھا ہے۔ بھئی، اے مٹیریل کٹیندا ٻیٹھا ہے۔ اساں بھئی بالکل اپݨی دکان دے اُتے ہر شے گھن کے پہنچ چکے ہیں۔ بالکل ستھرے پنجاب والے ساکوں او جاہ صاف کر کے ݙیندے پئے جتھاں سارے مہمان آندے پئے۔ استاد جی، تساں ݙیسو حال۔ ٹھیک ہی ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اچھا، اے ݙسو، اڄ تہاکوں اساں نا پہلی واری صحبت کھویندے پئے، اگر صحبت چنڳی ہووے داد ریہا، نہیں تاں بھلا اڳلی صحبت دے پیسے تساں ݙیسو، نہیں تاں۔ اللہ خیر کرے انشاءاللہ۔ تاں بھئی، ساݙا کک وی اندروں کھڑا، ملک ببلو، ارشد ببلو۔ بالکل اے مال منتر تیار ہے بھئی، اتھاں وی تیار ہے، سامݨے ݙیکھ سڳدے وے۔ تاں حالے مٹیریل تیار تھیندا پئے، ٻہوں ساریاں چیزاں ہن جیڑھیاں حالے تک نہیں آئیاں۔ جیویں آسن ویندے نا، او ولاگ دے وچ سٹیسوں ویندے، حالے تک مچ شچ لا گھنوں، سیٹنگ شیٹنگ کر گھنوں، اوندے بعد تہاکوں سارا ولاگ دے وچ ݙکھیسوں۔ بھائی، بھا ٻل چکی ہے سامݨے، ایندے واسطے مٹیریل تیار تھیندا پئے۔ بھائی، اے ویڈیو نہیں بݨواوݨا چاہندا، تے اے نا ہر ویلے ایندے ہٹ نویٹ انسان نال اے آہدا بھئی تساں اساں کیش نہیں وے کھویندے۔ تے اے ݙٹھا وے، بھائی، اے سامݨے ݙیکھو ملک انصر آیا ٻیٹھا ہے، تاں کوئی جواب نہیں ݙیوݨا چاہندا ہے ساکوں۔ اے کوئی ٹھیک ہے بھائی، ملک انصر کوئی جواب بھائی نہیں ݙیندا۔ تاں ہݨ تھوڑی دیر تک بھائی، جیڑھے ویلے مٹیریل تیار کریندے پئے سے، او سارا ولاگ دے وچ تہاکوں ݙکھینے ہیں۔ تاں حالے تک بھائی کم سے کم گھنٹہ دیر ہے سامان کوں۔ استاد جی، کتنا دیر ہے؟ تقریباً گھنٹہ۔ تقریباً بھائی گھنٹہ دیر ہے۔ ملک انصر آن کانڈھا پہنچ چکا ہے ساݙے کول۔ تاں اے بھائی ساݙے کول آ ویندا ہے۔ کیمرے دا۔ اے کیمرے تو نہیں ݙیہدا استاد جی۔ ݙیکھ اتاں، ݙیکھ نہیں تاں میں اتوں او آندی پئی وی بھائی کیسے ہوݨ لڳسی۔ بس ٹھیک ہے۔ ویڈیو ہے۔ ہاں۔ زوار صاحب، بڑی مہربانی، تساں اے ڈیلیشیس کھاݨا ساکوں ݙتے، اپݨے ماحول ݙکھاؤ ڈیرے تے۔ بالکل۔ اے ݙکھاؤ۔ اے زوبی شاہ کونی تے اساں کھاندے ٻیٹھے ہیں، نہیں تے تیکوں سامݨے اے تھال تکھا بوٹی دا پورا ہی نہیں تھیندا۔ توں کیا کہݨا چاہندے؟ اے نہ آکھسی، انہاں گلہ نہ کریسی۔ زوبی دا گلہ نہیں کرنا چاہیے یار، بندہ اچھا بندہ ہے، بکھ نہ ہوئے بس تھال کھا ویسی۔ فائنلی ویور، ٻہوں تھکے ہوئے ہاسے، ایں وجہ توں نہ ولاگ دا نہ اینڈ کر سڳے ہیں، نہ کھاوݨ ویلے بݨا سڳے، او ویلے مہمان آ چکے ہیں، مہماناں نال نہ گپ شپ لاوݨی پئے ڳئی ہے، تے ایں وجہ توں نہ انہاں نال مصروف تھی ڳئے ہیں۔ تاں سامان ایویں سمجھو، آپ ہی کوک ہاسے، آپ ہی میزبان ہاسے، آپ مہمان ساݙے آوݨے ہیں۔ ایں وجہ توں نا بالکل اساں نا ولاگ نہ بݨا سڳے، اس واسطے معذرت کرینا، کیونکہ نا سارا ولاگ میݙا ہے ایں چیز دا کہ بھئی اینڈ اساں کیش ہی بݨیندے پئے۔ لیکن میں تہاکوں ہݨ منہ زبانی اپݨی ڳالھ ݙسیندا پیاں کہ ہک تکہ بوٹی دا سامان ہے، تکہ بوٹی دا بڑا سیٹ اپ بݨایا ہاسے۔ اوندے بعد بھائی جان ہک دیسی دا نظام ہے، دیسی بݨایا ہاسے۔ اوندے واسطے صحبت بݨائی ہاسے، ٻئے واسطے تکہ بوٹی بݨائی ہاسے۔ ایویں نظام کریندے کریندے بوتل، ٹھڈا، آئس کریم، ہر شے کرݨ دے باوجود بھئی بالکل اینڈ they اُتے انہاں کوں ونڄ کے نا، جیڑھے ویلے اینڈ تھیوݨ لڳے، جیڑھے ولاگ دا اینڈ کرݨا ہے، اتھے ولاگ دا اینڈ نہیں تھیا۔ او ایں وجہ توں نہیں تھیا کہ تہاکوں میں ݙسیندا ٻیٹھا کہ بھائی جان مہمان آ چکے ہیں، مہمان آوݨ دی وجہ توں نا بالکل نہ بݨا سڳے، کیونکہ نا او سامان شامان انہاں کوں ݙیندے، ݙوندے، گھندے، او ایں وجہ توں نا ولاگ ہی میݙے ذہن توں لتھا ڳئے بݨاوݨا۔ تے میں تے سمجھے میں اینڈ کیتی ودا ہامی، لیکن نا اوندا اینڈ نہ کر سڳے، اس واسطے میں معذرت کرینا۔ تہاکوں میں اپݨے سارے ڈشاں ݙس ݙتے ہن، اوہیو بݨے ہن، لیکن نا بݨے کھڑن کلپ، او ٻئے سائیڈ توں بݨے کھڑن، لیکن نا او کلپ ٻہوں چھوٹا تھیندا ہے، لیکن او چڑھینے او والا ولاگ دے وچ نا بالکل ٻہوں کوڑا لڳدا ہے، ایں وجہ توں او ولاگ دے وچ نہ چڑھیندے پئے۔ ولاگ ٻہوں چنڳا ہے، ٻہوں چنڳا ولاگ بݨیا، لیکن نہیں بݨ سڳا۔ تاں اس واسطے نا بھئی جیں جیں حال تک چینل کوں سارے سبسکرائب نہیں کیتا تاں پلیز جلیبی والے ٹو کوں سبسکرائب کرو، سوہݨا جیہا کمنٹ ݙو، لائک کرو، شیئر کرو۔ تاں انشاءاللہ ملدے ہیں نویں ولاگ دے نال۔